السلام عليڪم چاچا. وعليڪم السلام. چاچا توهان جو نالو؟ نالو ميران. ڪٿان جا آهيو چاچا؟ مست ڪير شاهه جو. ماشاءالله معنيٰ هي شهر واهي پانڌي مست ڪير شاهه بادشاهه درگاهه جي ڀر ۾. ماشاءالله اڄ توهان اسان کي ڇا ٻڌائڻ چاهيندو؟ جيڪو چوندو ٻڌائينداسين. ڪو شاعري ٿي وڃي. ها بلڪل ٿيندو. ها بلڪل شاعري ٻڌايو بسم الله. ها سائين هير جو بيان آ. ها سائين. هير ڳالهائي ٿو ڀاء سان. ها. رانجهن چاڪ آ نوڪر آ تو ڪيئن هن رانجهن سان محبت ڪيو آ. هاڻي ماڻهو هير جي ماء کي چون پيا هير جو ڳالهائڻ ماء سان. ڀاء هير ديهان گهن مت مهير تي ڪيون رلندي وتي. اها ڳالهه تڏهن بد راهه والي جو اهل قبيلي جي هلندي پئي. اڄ صبح ڪو کل لهي سي تو تيز چچڪڙ چلديڙي. واهه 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 سائين واهه. هير ٿو چيس ته، مان لڄ والي هو يا لڄ ڪجي ها، تنهن بديان ٺهر ۾ ٻال تيڙي، اڇا سر آئي اڃا هوش نه آئي، هي هي تيڏي حال تيڙي، مان ٻيٺي ٻال هم ته بديان ٺهر ۾ ٻال تيڙي. واهه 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 سائين واهه. جتي ته هير ديهان شل مر وڃي، جک جين جند وڃي، ته ڪو ڀؤ نهين ڀيراوان دا، ته ڪو ڏر نهين ڪنهن ڏير ڪنون. ڪو لڪ لڪ لڳندئي هير ديهان شل گپ مري وڃي، گپ گهير ڪنون. واهه سائين واهه. تو مون کي ڇتو ڪيو آ. جتن ڦٽي سور وانگان ڪر شور اڳيان دس دس دناڙ تي دس نهين دل هڪ هي جو رانجهن يار نيتا هڻ ٻيا ته سڏا وس نهين. واهه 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 سائين واهه. وري کيڙو مڱيوس ان جو ڳالهيون ڏسي پيو ماء هن کي ته کيڙو هيڏو بادشاهه تون کيڙي جي عزت نه ڪئي آ چي کيڙي ڀاڙي نون مين کڏ گهتان ڪپ ٽڪ ڪتان نون هڏ گهتان پڇي سڀ سرتيان نون سڏ گهتان جيڪو رانجهن يار ملا ويوند اهل اولياد ۾ هڏ گهتان. واهه سائين واهه. مٺي هير ڪڏان تنهنجو نينهن لڳو آ رانجهن سان. رانجهن چاڪ آ نوڪر آ منهن چاريندو آ تون ننڍڙي آهين. جن مرغ گواهي اڄ ڪلهه ناهي. اسان ڏي ماهي the پڙهه جني ملڪ نڪاهي اڄ ڪلهه ناهي. واهه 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 سائين واهه. ها شاعر ٿو چئي ته حسن مغرور تي ناز نه ڪر اي چٽڪائي چند گهڙي آندا. واهه. محبوب جي کل ڳلي سي ته ڪيا کٽ ڪوسي ڪجهه خيال ڪر اک اڙي آندا. ڪنهن دا هوش لٽي ڪنهن دا جوش لٽي ڪنهن قيدي بنائي ڪڙي آندا. هو سمهه پلنگان تي ننڊان ڪري نئين ڪجهه ڌيان ته گر سان در کڙي آندا. واهه سائين واهه.